ببزحات سبات كترخبن كلخا بزح قودي خات سمع موخا سآل نردئت زمت نقرات أبزح شجرات زعاتو يحواتنا سلازي إذا نقرات زي سلمنتاي كوم زخون زلو مجمرا جيزي اتردئتنا يعبينا نبحاد وسانة كناتو زين خيل سلمنتاينا موخا معرق هندي باجت دمر هيسنا زمس أنا يوسلدي بوكون تخطفو خلو سلمنتايو زي التحساسبنا كم توساخي نايجل سبات كم زرخب كو مالت أبكال أوت سباتون كم زلو سلزا أمونكي إذا حساب زي زمس أزلخو سبعين سبيتون كينوم جزاي جوز أمو عمتاوي زخفلو اتي بملو تدمير زمتس ناي بانكي رنت كبابي 120 130 140 شح يخون إزي فرادراك بهان كله أوتومات اندحر دا كلتيوم بحنساب جزي أمو أفتسكاتاتاتن زمتس بحنساب 5 تبهيلو نخلتيخا فرادراك أب كلت تمقيلو يقبرلكا كما عبنت أبزع عمتزي 140 شح كورونر اندحر دا رنت كفيل كان دحر هاليخا 7 نعخا 7 نبعال بيتكا يقبرلا إذا جن كما قطعمي بعال بيتكا اندحر دا بتعمي تحوت آتاو اندحر هاليوا إذا نسارة بحاتو زلا فرادراك نايجزا بملؤ كباخن سلازخيل نسخا بزح آتاوي اندحر دا هاليكا إذا فرادراك زي نابناتكا أوتومات بعلخا كم تحلفو تفلتو إذا بعلخا أفتناتكا سكاتملينج آتيخا 100% إذا فرادراك زي نعاي يقبر اللي الكان اندحر دا أفور مليخا بز من قد زي نعاخا ملؤ فرادراك نايتي 140 شح كورنر تولزلخا يقبر الكامو تحوت اسكات كتكفل تخيل بز متنزي سبيتخا اندحر دا بالتعمي تحتي آتاو انتنيروا أو كتقف زتباهل نجار سلازخونه نعا زخونه صعبين كم تعلى أيكنيو سلازي إذا 100 تاويت فرادراك 140 شح نعاها كجبر الكام مستدلي أفتناتا أتيخاو نسا زيرو نساخ توسد نسخها 100 تاويت كم توسد جيركا اندحر ملي خيو إذا بملو نعاها 140 شح كورنر فرادراك جبر الكا يقل كم توساخون نايقول عفرادراك اندحر هاليو أوتومات نعا هيبو ما اندحر هاليوم نسخاون نابناتكا أسجيركا بزح نجار كتروب حلو تخليخا اندحر دا بتعمي لعلي زخونه أتاوي اندحر هاليكا سبيت خاون ناقات أمخوينا أبتمرت ده هاليا أبزخونه ويودما سرح زي بلا كخون خيل تحوت أتاو اندحر هاليوا إذا بملو فرادراك زبهال زلو أفتناتا أتيو بوكون تخيط أف زيرو متان كيكيت نسخا إذا فرادراك زي ناباخا كتسقرو كتكيل ألكا بز من قد زي نسخا بوزح سيب كتقبر تخيليخا كابناتكا اسكات تخوفلو ويدما كارت منغستي كتكوفلو زقبعكا كم توساخي كم زرخبكو اتسباي بعلو افتناتون افتناي سبيتون اتيو اتناي غزا بملؤ زخفلو فرادراك نعو طرح كم زوهابو يقبرمو نعو 100 تاويت وهابو نسبيت جن ولا حد نجر اي وهابان بز من قد زخا اندحر دا كلتيوم ببينهم باجيت اندحر دا حليوم اتا سبيتي كل جيزه تهست نبر سلازي عمتاوي كوم دا جبره اتا سبيتي كفالي تبهال عمتاوي اتسابعيكا بزح فرادراك كافت ناي غزا ناي بانكي رنت زخفلو ناي بحبار عمتاوي غوريحيو تبهايلكم غيرو سلازوسدو نسو عمتاوي بزح كخصب صنيحو نسادما بغوني بزي افلطو عمتاوي بزح كتكسر صنيحه سلازي حاجتنا معر اندحر داتا زي كوينو مالت ገንዘብካ ገንዘበይ ጅባኻ ጅባይ ዘይብሉ እንድሕር ተኮይኑ እቲ ናይ ገዛ በሓንሳብ ገዚእናዮ እንድሕር ሃሊና ክልቴና ማዕረ ፍራድራክ ተገይርና ዶ ናይ ገዛ ናይ ቆልዓ ኮታ ናይ ዝኾነ ነገር እቲ ናይ ሓባር ዝበሃል ነገር ማዕረ ፍራድራክ ተገይርናን ኣይተገበረናን እዚ ባዕልና ኣቲና ነፍሶ ወከፍና ከነረጋግጾ ይግባአና ምክንያቱ እምነት ጎዲሉ ብዙሕ ነገራት ይግበር ስለዘሎ እስካተመሊግና እንታይ ዓይነት ፍራድራክ ይግበረልናሎ ወይ ድማ አይና ይዝምልከተና ወይ ድማ ምሰብ አይከ ወይ ድማ ምሰበይተይ ማዕረ ተማቂለ አለኹን የለኹን እዝውን ከነረጋግጾ ክንክእል ኣለና በሐፈሻ ግን ናፍታ ቀንዲ ነጥቢ ክመጽእ እንድሕር ዳ ኮይነ ካብ ባንኪ ተለቂኻ መኪና ምስትገዝእ ኣብናት ካስካት ቀረጽ መንግስቲ ትኸፍሎ እንታይ እዩ ዝሕግዘካ መጀመሪያ ግዜ እዛ መኪና እዚኣ ክትገዝእ እንከለኻ بخندي ولد مالت بخندي رنتي خات جزء زلخا كم ردو نجر ناي مكينا كتجزء إن كلخا اتناتو رنت بتعمي بزوح سلازخنة كابشو منتك كساب 10 تحمشتين العلين سلازبتصح نسخا عمتاوي تخوفلو ناي رنت مكينا بتعمي بزوح إيو كابس كاتتاتن مالت كاب كرس منقستخه انتا يوز قدفلكا مجمرا جيزي كم أبنت أبزع عمت زندحر دا كبابي 5 شح رنت ناي مكينات راح كفيل كان دحر دا هاليخا نايز 5 شح عسران كلتن ميتاوي تراحيو أبزي كملسكا زخل
22 ሚእታዊት ናይ 50,000 እንድሕር ተይልና መጀመርያ ግዜ 50,000 ግሒፍካዮ ከም ዘለኻ በዚ ክርዳኣካ ክኽእል ኣለዎ ከም ተወሳኺ ድማ ናይ 50,000 22 ሚእታዊት እንድሕር ደኣ ኣብዚኣ ፍራድራ ክገብሩልካ እንድሕር ደኣ ኮይኖም እዚኣ ከዓ ከባቢ 11,000 ኩረነር ኣብ ቀረጽ ንስኻ ክትከፍሎ ዝግባኣካ ሕድገት ይግበረልካ ቀንዲ ክንፈልጦን ክርዳኣና ዝግባኣና ግን እዚ 11,000 ትብሎ ዘለኻ ካብ ብምሉእ ቀረጽ ክትከፍሎ ዝግባኣካ ዝነበረ ዝጎድለልካ ዋላ ካብ ካልእ ዝብል ኣርእስቲ ግን ኣብዚኣ ከረዳኣኩም መጀመርያ ግዜ እዚ ናይ 11,000 ኩረነር ፍራድራ ክገብሩልካ ወይ ድማ ሕድገት ክገብሩልካ ዝብለካ ዘለኹ ግን እዚ ብምሉእ ካብቲ ንስኻ ቀረጽ መንግስቲ ካብ ኩሉ ክትከፍሎ ዝግባኣካ ካብ ኩሉ ኣይኮነን ዝጎድል ኣብዚኣ ክትርዳኣና ዘለዋ ቀረጽ መንግስቲ ክንብል ከለና እቲ ንሕና ንከፍሎ ናብ 4 ይመቃቀል እዚ 4 ዝብለኩም ዘለኹ ቀዳማይ ስታትን ፌለስ ስካት ይብል ካልኣይ ንፊልከን ንኮምነን ይብል ሳልሳይ ከምኡውን ንስታትን እትራብዓይ ንብሎ ዘለና ከዓ ኒ ትሪግ አቪፍት ማለት ኒ ፔንሽኒስትካ ዝኸውን ካብዘን 4 ዓይነት ቀረጽ መንግስቲ ክትከፍለን ዝግባኣካ እዚ ብምሉኡ ፍራድራ ጌርናልካ ኣለና ዝበሃል ዘሎ ኣርእስቲ እዚ ሕድገት ጌርናልካ ዝበሃል ዘሎ ኣርእስቲ ካብተን ክልተ ቀዳሞት ዘለዋ እቲ ስታትን ፌለስካት ከምኡውን ኣፍታ ናይ ፊልከን ናይ ኮመነን እዮም 11,000 ስካት ክትከፍሎ ዝግባኣካ ጎዲድናልካ ዝብልካ እምበር ኣፍቲ ተሪፉ ዘሎ ክልተ ዓይነት ስካት ኣፍቲ ናይቲ ስታትን ከምኡውን ትሪግ አቪፍት ዝበሃል እዚ ፍራድራክ ዝበሃል ዘሎ ነገር ኣይጎድሉልካን እዮም እዚ ክርዳኣና ክኽእል ኣለዎ ከም ተወሳኺ ኣብነት ገዛ ካብ ባንክ ተለቂሕና ንገዝእ እንድሕር ደኣ ሃሊና ከም ኣብነት 4 ሚልዮን ተለቂሕና ገዛ እንድሕር ደኣ ገዚና ኣብዚ ብውሕድ ክሳብ 200,000 ኩረነር ረንት ክንከፍል ኢና ስለዚ ናይ 4 ሚልዮን ብውሕድ 200,000 ኩረነር ረንት እንድሕር ደኣ ከፊልካ እዚ መጀመርያ ግዜ ኣብ ዓመት 200,000 ኩረነር ረንት ንባንኪ ክትከፍሎም ከለኻ በዚ ከተሓሳስበካ ይግባእ ምክንያቱ 200,000 ኩረነር ንስኻ ሰልዶም ስለ ዝተለቃሕካዮ ጥራሕ ኢኻ ንስኻ 200,000 ኩረነር ኣብዛ ዓመት እዚ ረንት ከፊልካዮም ዘለኻ እዚ ኣብ ስካትታትን ማለት ኣብቲ ንስኻ ቀረጽ መንግስቲ ዝኸፈልካዮ ፍራድራ ክግበረለ እዩ ሕድገት ክግበረለ እዩ ዝብል ሓሳብ እንድሕር ሃሊካ ናይዚ 200,000 ኩረነር ድማ 22 ሚእታዊት ብውሕድ ከባቢ 46,000 ስካት ክትከፍሎ ዝግባኣካ ይጎድፉልካ እዚ 46,000 ዝብሎ ዘለኹ ግን ካብቲ ብምልኡ 4 ዓይነት ስካት ክትከፍሎ ዝግባኣካ ኣይኮነን ዝጎድሉልካ ካብተን ክልተ ቀዳመት ዘለዋ ንስታትን ንፊልከን ንኮመነን ዘለዋ ክልተ ኣርእስቲ ዘለዋ ካብዚአንም ፍራድራግ ናይ 46,000 ዝገብሩልካ እምበር ካብቲ ብትሕቲኡ ዘሎ ትሪንስካትን ከምኡውን ትሪግ አቪፍት ዝበሃል ክልተ ዓይነት ስካት ፍራድራግ ኣይገብሩልካን እዮም ከምቲ ፍራድራግ ከይተገበረልካ እንከሎ ኣብቲ ላዕሊ የእቲኻዮ ኣለኻ ዝበሃል ዘሎ ብዙሕ ዋጋ ካብኡ እዮም ካልኩሌት ዝገብርዎ ስለዚ እቲ ፍራድራግ ዝበሃል ዘሎ ብዙሕ ኣክሳብ ድዩ ብዙሕ ውፅኢታዊ ድዩ ዝብል ሓሳብ እንድሕር ሃሊና ብጣዕሚ ውፅኢታዊ ዝኾነ ኣይኮነን ግን ተኣትዎ ነገር እንድሕር ደኣ ተዘይብልካ ክትፈልጦ ግን ይግባኣካ ብሕልፊ መኪና ተለቂሐ ኣብ ስካትታትን ፍራድራግ ክረክብ እየ ዝብል ሓሳብ እንድሕር ሃሊካ ንስኻ ኢኻ ትኸስር ዘለኻ ገንዘብካ ኣብ ባንክኻ እንድሕር ሃሊካ ገንዘብካ ጌርካ ዝዓቕምኻ መኪና ክትገዝእ ክትክእል ኣለካ እምበር ውዕድ ካብ 10 ክሳብ 12 ረንት ጌርካ ትገዝኣ እንድሕር ሃሊኻ ካብዚአን ክንዲዜን ቁንጣሮ ዝኾነ እዮም ፍራድራግ ዝገብሩልካ እሞኻ ንስኻ ንረንት ጥራሕ ንመኪና ስለተለቂሕካ ስለዝገዛእካ ኣሽሓት ትኸፍለላ ኣለኻ ስለዚ እዚ ብኸመይ ከም ዝሰርሕ ክርዳኣና ክኽእል ኣለዎ እንተወሳኺ ደጋጊመ ከሕልፎ ዝደሊ መልእኽቲ ኣብ ናትኩም ሕሳብ ባንኪ ብጣዕሚ ማዕለያ ዘይብሉ ሰልዲ ይጸንሕ ኣሎ እዚ ትረብሕሉ ደለኹም ዝብል ሕቶ ምስ ረኣኽዎ መብዛሕትኹም 99 ሚእታዊት ካብ 2 ክሳብ 2.9 ወለድ ትረብሕሉ ዘለኹም እምበር ክሳብ 4.5 ዘእትኹም ብጣዕሚ ውሑዳት ኢኹም ስለዚ ንምንታይ ኢና ዘይንሰምዕ ንምንታይ ኢና ንፈርሕ ኣብቲ ውሽጢ ባንክኻ ከድካ እኳ ኢኻ ንስኻ ፋስት ኢንሽኩድ ረንት ክፈቱለይ ብ4.5 ዘለዎ ወለድ ጌርኩም ሰልዲ ንዓይ ኣርብሑኒ ኢልና ክንሓቶም ዘለና እዚ ወፍራ ኣይኮነ እስካም ኣይኮነ ናትኩም ባንኪ ኣብ ውሽጢ ባንክኹም ጌርኩም ተጠቀሙሉ ስለዚ ብዙሓት ሰባት ኢኹም ካብ 200,000 ክሳብ 1.5 ሚልዮን ኣብቲ ኖርማል ኣካውንት
2% ወይ ድማ 2.9 ወይ ድማ ገሊኹም ከዓ 0 ክሮነር ዘውህብ ረንት ትኽፈሉ ዘለኹም ስለዚ ርዲእትና ከንዕብዮ ክንክእል ኣለና ናብ ባንክና ኸይድና እንድሕር ደኣ ንውሕ ዝበለ ፕላን እንድሕር ሃሊና ን3 ወርሒ ን6 ወርሒ ንዓመት ብ4.45 ብ4.6 ብ4.7 እውን ኣሎ እዩ ብዙሓት ሰባት ኣለኹም ከምዚ ግበሩ ክትበሃሉ ከለኹም ወፍሪ ትገብሩ ዘለኹም ኮይኑ ይስማዓኩም እዚ ወፍሪ ኣይኮነን ካብ የማናይ ጅባ ናብ ፀጋማይ ጅባ ግበርዎ እሞ ንዓይ ክረብሓሉ ዝኽእል መንገዲ ፍጠሩለይ ኢኻ ትብል ዘለኻ ሓዊ ማዕረይ እዚ ክንፈርሖ የብልናን እቲ ዝለዓለ ወለድ ዝህብ ባንክሲ ኣየና እዩ ኢቨንት ባንክ ኻውን ዝለዓለ ይህበካ እዩ ግን እቲ ንስኻ ክትረብሓሉ ዝግባኣካ ዓይነት ኣካውንት ብታሕቲ ስለ ዘቐምጥዎ ንስኻ ንዑ ቀልጢፍካ ንኽትረኽቦ ትፅገም ኢኻ ነዚ ትፅገም እንድሕር ትኾንካ ከይድካ ናፍቲ ባንኪ ኳሕ ኣቢልካ بخمس عينت ولد هابوني سلدي تتقوموا للكا خطبهم كتكلالكا ندحر دا نسخا عقم زيبل كان دحر تخوينو سلدخا أبو فريكا توعلو إذا مخرزي بجخاتكم كلاتنا نتقوملو سلدخم بكونتي عي تطفؤو مخرحوخا بدوكا إيمو إذا مخرزيا نخلخاتكم سلازي زخون حتو بزعباسكات بزعباسكات زخون حتو ندحر هالينا تليفون نمبري ابتحت بغرفلكم يخيلي بس دويلكم كتحطوا نتخلو ايفن ون زتعاراري على النزب الحساب ندير حاليناون في الكومن كدولي تخلوكم ملء زخونه اوبلارين تمرتي كترخبو تخليكم بزعبا اذا زحلفو زلكم ملقتي حتو مزهلوكم تكس بورلي دوللي ماسنجر فويس مسج سدودلي ابزحات صره غيزي كملسلكم نابوزحات كتبصح شير لايك كومنت بعبيخا سبسكرايب زي محما ثانك يو